السلام عليكم ورحمة الله وبركاته. أصحاب تخالي إهكسو دبادا كان الكفاض مهاس ما شاء الله. ما أنت حاسوب سنينا إن شاء الله إن خلب أن أقول ترجلني دت كويجي كنا بروح كله إن شاء الله. فضلنا هدا ويجي كنا بروح كله هذا هيكفى إذا يسون إن شاء الله. خلب كان هذا ويجي كنا بروح كوسكوسنا وحاجر أو ويجي حوجا ووين ويجي كبوح أو أمليس هاس حتى حوجا نقدو تير كيرا وطن أمليسد يا أي نبرة أي نبرة ويجي كاي يا لو في منك ويجي كصوب حنا كبدا ويجي هذا في منك كله هذا هاي ير ير إيوين في منك أكله هذا إن شاء الله وكعابنا إن شاء الله إن خلاص كان أديارني إن شاء الله إيشي كحكلو كباب إنا نبرها مد مدو جن نبرها أو كتجو نبرك بالمتر وصوب حي مكو صوب حو كلا أنت أو فينك ويجي كصوب حو فينك ويجي كصوب حن خار وبابا أن أيك إيو كلر مش مكوريبان وبابا بس خلاص يروح مكوريبا ولباته مدن نبرك يو رسنا مركو رس تكدب علامة ماشي نبرك كصوب حي مدو باني سدي بع مدو oo wajiga foolxuma ka dhigayso kaaga reeba oo isdhees waxaan yaa ka tirtiro yaa wajigu iga dheelowayay isdhees oo ii sheeg wajiga ka soo bixina oo kaaga reeba marka ii sheeg sidoo kale inta wajigaad hadduu saliid leeyahay oo kale wuu ku caabinaa maaskan woonu ku cadeynaa bardhada maasha allah nabraha madmadow way u fiican tahay oo wajiga ka soo baxo skin whitening way way cadeysaa dadka fitamiinna way leedahay ilaa iyo saddex fitamiin camal leedahay ما شاء الله تبارك الله إن فهم المدو أو كتجان ويباب إسا يشك برد هذا سيدو كلا أنت أنت حكوها سنة ملتاني متي على ده يشك إن جيت كان إن وجهك على الوخر حسدا سيدو كلا أنت حالس كجا باب إيا نبرها وجهك كصبح سيدو كلا أنت حالس كجا لس كجا باب إيا سليد ده كوجهك سليد كله سليد وجهك أوليها ولس كجا باب إيا إن شاء الله إن محا كله أو إذن شيء ما شاء الله تبارك الله دب أحمد مدونة وبابي إن أنا برا افتين وقصين وجي جاد ومدب معان وخروح بدن وجي جاد سينا أو ساب أو خروح بدن وحوجا وافتيننا افتين وقصينا وقعدنا مرك ما شاء الله تبارك الله خلب كان كفا إذا است ما جع أصور لما يسترن إن سبع وقرت هدارت سدوا كل واحد إذن هرمرنا إن هذا سوق ku aragtido kale inta waxa laga yaabaa isheg ina baaka diilay raadis oo jaalaha ahayd maye magac bisraadi ina magac ay kasiman yihiin bisal raba multani miti insha Allah ala raba du ilaayra isheg ba win oo xoga adag soo ku jira jir multani miltiga insha Allah oo ku jiro een hada aragtid magac lay ka fiir hada mar magac uu saxan yahay asiway soo qaada dabaakad soo arki waysid oo jaalaha ah asoo bac xataa uu jira insha Allah hada kan bacday soo heshid soo qaada dib malaha magac lay fiir inuu saxan yahay oo magac asi yahay magacina waa kana si tartiib oo dib yar waa idin soo diyaariyay asxaabe waa kasa multani miti bowder alha باو دير الهوا كاسا جديد ما شاء الله تبارك الله حسوب نيسا استوريا كده جنيسا مركز كدب يشك إن حاشك وخر نيسا دكان كمركز أكدون نيسا كدون نيسا وحنا كليسا دكان ماذا حقات لو هلا يشك شو بنادي وحصل وجا جدا دكان أسو شو بن نع كلام تروح وجا ذي كرا سيد ملاعي يوحي وكلام تنع وجا ذي كرا ده دكان ساس عملك كسو جدا سوري هرجع بنجرا marka masha Allah ee sheek magac ma garteen amaleena ee maaskan hadda maasa ka horeeyay aan soo gili oo olay fair gel ee multani milti ee ros water ka suubsan ina ku jahwareertina laga yaabo isleeyahay leeb isdaad mislaha olay fair gel ka sidoo kale inta xogaayar ee xogaayar ma hadda wax fiican saliida iyo wajiga way ka dhuuqday dadka skin oil ka heesto ee saliid aad ay u dhuuqay marka wajiga haddu saliid leeyahay ee maaska aan ku suubi marso insha Allah oo dadka wajiga saliid ay u soo diyaari insha Allah hadda wajigaada fiiman caadi ah oo fiiman aan leedahay oo saliid aad u badan lahayn oo saliidaad normal tahay maaskana marsaneysa insha Allah hadda wajigaada saliid ka buuxana midka olay fair gelka aan ku daray isticmaalaysa oo maaskan ka horay insha Allah soo geliya insha Allah hal mar isku soo geliya labada fiidiyo laba jeer kala suubi laakin marka haad ha ku wareer insha Allah hadaan wajigaada skin oil heysatid midka skin oil ka aan u talagalay marso kan nabraha wajiga oo kasoo baxo iyo madmadow wajiga nabraha uga taga iyo maxaa ku sheegay rabay khalabkaas aan u talagalay iyo in wajigaada iftiin ku siiyo
سريد دولي هني مرتاني ملتيغان اي الشيك حتى سريد وخاوجي ان شاء الله واسفهن يا امالينا مركب بردنا سوشيدنا واسكسونا خانينا ما شاء الله واكنا إيه وسو شيدني بطاطيكي اما برد افصو ما تكسيسين انتو بطاطي هلا قدها برد دي واي عادي هيت وسو شيدي بيه دي واي إيه واسك سو ميري الشيخ خشنكا وبيه بطاطي برد دي بس ان شاء الله مي متعني ميرتي ان شاء الله سو شبنينا هذا أم الثاني مرتي إيه هذا بس أبوه هيك خالي نما أهرب شوي هل إير إيجي جب واي إن شاء الله نفوقا واي كفا إذا استقو رحنا وقسينا أنا بري وكابا بينا خالي نما أها أو رخيص واي أه وفي عيا ما شاء الله سبيت دوجيك عليه هاي حسنا هل خاد أو ملتاني مرتي إيه هل خاد أو برلادي بيه هذي إيه اسكو درسانينا ان شاء الله راح اكلو في درسانينا الخاد او روس وتر ايه بيها وحا لو خاد واي الخاد روس وتر ايه الخاد بيها او يشيك او بطاطي ايه اما برد ادس او تخانت يعني وحير إنه نجلع سيها أما ليس سان ملو مرصد إن شاء الله وحير أو ملتاني متي أقدر سيو أتكاد إن شاء الله نقاد الدرير لما ربع أنا فوق غير أذكي هالربع وحير أقدر نركب وركبت شيء أما لينا لكن أما لها ما شاء الله لا تهد اسكو ما بيا كده هاي را ونوك تهد ولا اتكاد اي وجيغا دامر سيد قلب كان وجيغا دو نظيف اه ماري وجيغا نظيف اه امر نيسا ان وانا او فيس واش وجيك سول اخطيت وجيغا ناس كده اخطيت واي شامبوين في القصة هاي سيكتو وجيغا او ترقشي وجيك سول اخنيسا برشك او حكم مرسيتت سو خاده كوم مرس برش ده هيسن كلي قعماده كوم سو بونتا لاك وجي قد انا لسن تدا الربع اي الشيك وكاسا سس وخسنيسا وجيده هذاك سائد ما اها بي بي انا ما اها وكاسا ان وجي قاعد لا باطن دقيقه كوهينيسا يعني انه انه اللي رسل الربع الا انتو كلي رسلو كل اللي رسلو فحده وحسو خادهيسا الشيك بي عادي إيه. أسو خاذني أساس كده دقيس المذب يع مذب معان وخويلة ودهب الدهبي وخروف بدن وخويلة يا نبي وكان ضيفنا سريد وكان ضيفنا ونوقع عدينا هذا برد أكو جرت قبت وقع عداني سنسف يعني وقع عداني سن إن شاء الله إن هاكلوا إذا شيء ربي أدانا وقع سبت سبسكرايب ده إن هتا كهش لايك ده شير ده أصحاب تادي هلا ده قدر ان شاء الله كفا ايدي سكنالك ان شاء الله وحياه بدون سو سارا اي وحياه انت ايجينك هو سو سارا يعني دقد السيدة لو يري كنالك كريمة او دقد هذا يرينا ماسس دقد هذا يرينا كنالك سو سارا فضلا دقد رد قابتا ما خاصة قبلها إلما هل قلين وكلمت نينك مركا ادي شن عنك لح عنك عمل مكا ديشت ايبحي كبادن وحكو ملينا انها بر نخطي مركا سكو دادال سي ام وجسد انا قف ولي اسهاية تهاي وجي قادم كالسو فيريو سي او دريم نينك ايشيك انا ولي قف اسهاية تهاي او سكو احدادن ان شاء الله وجي قوا باسبور
halu gu dadaala insha allah asxaabe isku dadaala kanaal isku runaad hal sheer gareeyo markii ka helo commenta ka soo bixin insha allah waa walaashiin faadumo haas oo idin jecel oo idin dhahayso fi amaanallah.